नहमदुहु व नसल्ली अला रसूलिल करीम। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह। देखो कैसियां बहारां अल्लाह पाक ने बनाइयां ने। मक्कातुल मुकरमा शहर है और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां नातां पढ़ियां जा रही ने। जिहड़ी हस्ती नूं अल्लाह ने मक्कातुल मुकरमा ही पैदा फरमाया और पूरी दुनिया ते जिन्हां दे नाम नूं रोशन और बुलंद किया और जिन्हां उत्ते अल्लाह करीम ने कुरान करीम नाज़िल फरमाया और जिन्हां नूं अल्लाह करीम ने सत्तां आसमानां ते बुलाया। मौलाना रूनी यासर बगवी साहब, मौलाना अब्दुल गनी मोहम्मदी साहब, मौलाना हाफिज़ सलमान रब्बानी साहब, हाजी अब्दुल रज़ाक साहब माशाअल्लाह, मौलाना उबैदुल्लाह हसन साहब और एहसान लाई ज़हीर साहब माशाअल्लाह। किन्नियां अल्लाह दियां रहमतां कि असी अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे शहर च बैठे हैं जिथे आप अलैहिस्सलाम नूं अल्लाह ने पैदा फरमाया। सानू रब ने बुलाया सी चले हज नूं, सानू रब ने बुलाया सी चले हज नूं, साडी ए होए दुआ अल्लाह लै जाए सब नूं। जदों जहाज विच बह के असी मक्के जावांगे, बैतुल्ला दे दुआले फिर चक्कर लावांगे, गल पाके एहराम लाके अपनी पग नूं सानू रब ने बुलाया असी चले हज नूं। असी हाज़र तेरे दर ते सोहणिया, तेरे घर जिहा होर नहीं कोई घर सोहणिया। दे हमद दी तौफीक साडी शाह रग नूं सानू रब ने बुलाया असी चले हज नूं। लिबास कबर वाला अज असी पाके आए हाँ, सारे दुनिया दे फिकर मुका के आए हाँ, खत्म करके आए असी अपनी सज धज नूं सानू रब ने बुलाया असी चले हज नूं। मेरे नबी दी जग च मिसाल कोई ना, मेरे नबी दी जग च मिसाल कोई ना, सोना आमिना दे लाल जिहा लाल कोई ना, सोना आमिना दे लाल जिहा लाल कोई ना। ओदे हसे अंधेरे सब दूर हुंदे सन, सब गलियां महल्ले नूरो नूर हुंदे सन। ओदे हसे अंधेरे सब दूर हुंदे सन, सब गलियां महल्ले नूरो नूर हुंदे सन। होया उस जिहा होया सोने जिहा साहिबे जमाल कोई ना, आमिना दे लाल जिहा लाल कोई ना, आमिना दे लाल जिहा लाल कोई ना। रब्बा मन लई सवाल साडा अर्श वालिया, मक्का पाक विच आके असां डेरा ला लिया। रब्बा मन लई सवाल साडा अर्श वालिया, मक्का पाक विच आके असां डेरा ला लिया। साडे पल्ले विच जरा भी अमाल कोई ना, आमिना दे लाल जिहा लाल कोई ना। कर बेमिसाल आका दा रुतबा कमाल है आका दा, कर बेमिसाल आका दा रुतबा कमाल है आका दा। जन्नत में लेके जाएगा, जन्नत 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 में लेके जाएगा, ए प्यार मेरे आका दा, कर बेमिसाल आका दा रुतबा कमाल आका दा। मारा ते मारा खा के हिम्मत न हारदा, हबशी बिलाल आका तो जाना सिवारदा,
مارا تے مارا کھا کے ہمت نہ ہاردا حبشی بلال سونے تو جانا سواردا کتنا اعلیٰ نرالا ہے اے بلال میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا منہ نسن بولے مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا منہ نسن بولے مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا کتنا اچا تے سچا ہے اے خیال میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا صدیق عمر مثالی ہیں غنی علی نرالے ہیں اللہ ہے اللہ ہے اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں جنت ہے فدا ان پر راضی ہے الہ ان پر پہلو محمد میں جنہوں نے ڈیرے ڈالے ہیں پہلو محمد میں جنہوں نے ڈیرے ڈالے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم پہلو محمد میں صلی اللہ علیہ وآلہ وسلم جنہوں نے ڈیرے ڈالے ہیں جنہوں نے ڈیرے ڈالے ہیں مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں جن کو ان سے نسبت ہے ہم کو ان سے الفت ہے اللہ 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 ہم تو ان کے جیالوں کے جیالے ہیں کتنا بلند مقام اللہ کتنا بلند مقام ہے پایا صدیق نے مولانا عبد الغنی محمدی صاحب ہم تو محمدی ہیں بھایا ہے نام ہم کو سالار انبیاء ہیں بس کافی امام ہم کو صلی اللہ علیہ وآلہ وسلم کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول بستر نبی دے کول لگایا صدیق نے تن من تے دھن اولاد بھی ماری حضور تو زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے دیندار سی مثال جہاں اس یار غار دی دیندار سی مثال جہاں اس یار غار دی ایسا وفا نو تاج پوایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ آقا نے سب دے قرض ادا دنیا تے کر چھڑے
آقا نے سب دے کر ادا دنیا تے کر چھڑے محشر نو رب تو لینا بقایا صدیق نے محشر نو رب تو لینا بقایا صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا اللہ سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے بتاؤ کیسے آئی ہے سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا جو لے کر تو کتاب آیا تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ رفعت صحابہ شیر پاکستان مولانا منظور صاحب وکیل صحابہ و اہل بیت الحاج مولانا منظور صاحب ماشاءاللہ ماشاءاللہ میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو یہ چھپ کر کیوں عبادت ہو یہ چھپ کر کیوں عبادت ہو میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو مبارک ہو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تیری تعریف جب لکھنے کوئی مومن قلم اٹھاتا ہے تیرا جب نام آتا ہے قلم بھی جھوم جاتا ہے قلم بھی جھوم جاتا ہے معطر ذہن ہوتا ہے جیسے مشک گلاب آیا جیسے مشک گلاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا آقا کے اصحاب ستاروں کی طرح ہے